السلام علیکم دوستو، میں ہاں محمد عاقب تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل دیہاتی وسیب۔ تے اڄ ڄلدے پئے ہیں دریا ݙیکھݨ، او دریا جیندے وچ پنج دریا شامل تھیندن، ہیڈ پنجند توں جیڑھا دریا کراس کریندا پئے۔ تاں ویڈیو شروع کرݨ توں پہلے دوستو، تساں میرے چینل کوں سبسکرائب کر گھنو تے ڄلدے ہیں دریا ݙیکھݨ۔ دوستو، ڄلدے پئے ہیں دریا ݙیکھݨ۔ یار، ایݙے رستہ ہی سارا کچا ہے، کیونکہ ایݙے دیہاتی لوک رہندن۔ تاں اساں کنوں تقریباً 5 کلومیٹر دور پئے دریا۔ یار، سفر ہی زیادہ ہے، کیونکہ میں رہندا اوݙے وستی دے وچ، اے ہے دیہات ایݙے دریا۔ اے سارے لوک ایݙے فصل رہی پن بند دے اروار۔ اے دوستو، مکئی دی کھیت ہے، جیڑھیاں اساں روٹیاں وی کھاندوں تے چھلیاں وی بݨا تے کھاندوں، بالکل تیار تھئی کھڑی ہے۔ اے دوستو، کماد دی فصل ہے، جیڑھا اساں ڳوݙی بݨیندوں تے چینی بݨدی ہے جیندے نال۔ اے مکئی دی فصل تھی ڳئی، بالکل اے چھوٹی چھوٹی ہے۔ تے اے سارا ہی کماد ہے، سارا۔ اے تھی ڳیا سارا کماد۔ تاں اے انہاں دا بور جیندے نال او پاݨی لیندن۔ تاں دوستو، بس اساں پہنچݨ ہی آلے ہیں۔ بس سامݨے ایندے اڳوں دریا تھی ویندے۔ پندھ تاں یار ٻہوں آ، بس پہنچ آئے ہیں۔ تاں فائنلی دوستو، اساں دریا تے پڄ آئے ہوں۔ تے سفر تاں ٻہوں آ۔ تے تہاکوں ہݨ ݙکھیندے دریا جتھاں ہیڈ پنجند تے پنج دریا شامل تھیندن۔ چلو دوستو، تہاکوں ہݨ ݙکھیندے دریا۔ اے ݙو انہیں دی اپݨا فصلاں ہن۔ تے انہاں فصلاں دے اتوں بالکل ایݙو قریب دریا ہے۔ تے دریا ہی ٻہوں ہے، حالانکہ ہݨ کجھ سݨیندی کھڑی ہے کہ پاݨی ڈھہہ ڳئے پہلے، مگر ایں بند دے نیڑے رلیا پیا ہئی۔ اے دریا اتھوں ہیڈ پنجند توں کراس تھی تے اڳوں سندھ دریا دے وچ شامل ونڄ تھیندے۔ تے ہیندے ہیڈ پنجند دے پنج دریا شامل تھئے پن پروں۔ ایݙے یکیاں غریبیں دیاں فصلاں تباہ تھی ڳئن، وچ یکیاں ساریاں فصلاں ہن۔ میں سرکار کوں اپیل اے نہیں کریندا کہ او انہاں کوں کوئی خرچہ ݙیوے یا کوئی چیز کرے، کیوں جو میں فصل خود رادھا کائنی، میکوں کیا۔ اے دوستو، اپݨا دیہاتی لوک ہن جیڑھے جانوریں کیتے گھاہ اتھوں ڳولیندے ودن۔ تاں اڳے چل کے ݙیکھدے ہیں، اے ساری فصل تباہ تھئی پئی ہے، وچ پاݨی پئے ڳئے، ہݨ جاں کجھ پاݨی ڈھہہ ڳئے، پہلے ٻہوں ہا۔ یار، اتھاں تاں جا ہی گندی ہے۔ پاݨی ٻہوں ہے، ٻہوں، ٻہوں پاݨی ہے، توڑ تک پاݨی۔ اے ݙیکھو، اتھوں کر پاݨی تازہ چلدا پئے۔ ہیں پاسے تے ہیڈ تھی ویندی ہے تے ایں پاسے تے سندھ دریا۔ ایندے وچ کجھ اپݨا دیہاتی لوک گھر وڑی ٻیٹھے ہن، جیڑھے پاݨی دی وجہ کنوں ٻاہر نہیں نکل سڳدے۔ میں زوم کریساں، شاید تہاکوں نظر ونڄن۔ اے انہاں دے گھر ہن۔ تے اے انہاں دی فصل ہے، بالکل ختم تھی کھڑی ہے، پاݨی انہاں دے وچ پئے ڳئے۔ دوستو، میں اپݨے موٹر سائیکل کنے ولا واپس پہنچ آیاں۔ اڳی تے ٹردے ہیں، تہاکوں مزید دریا ݙکھیندے ہیں۔ اے ہے دوستو، ایݙوں بس فصلاں دیہاتیاں دیاں بس نیڑے ہی ہن، تھوڑا جیہا پاݨی چڑھ پوندا تاں سارا کم ختم ہے۔ اتھے ساری وستی ہے، ایݙوں سارا دریا تھی ڳیا۔ تو فائنلی اساں دوستو دریا گھوم پھر گھدے تے میں امید کرنا تہاکوں اے ویڈیو پسند آئی ہوسی۔ دوستو، ویڈیو کوں سبسکرائب کرݨ نہ بھلائے۔ تے 7 ݙینہاں توں بعد میں ہیں چینل دے اتے اپلوڈ کریندا پیاں ہک فلم جیندے ناں ہے بدوا۔ اساں اوندیاں تیاریاں چ سے، اساں اوکوں اپݨا ریکارڈنگ کریندے پئے سے، ریلیز کریسوں 7 ݙینہاں توں بعد، انشاءاللہ اپلوڈ تھی ویسی۔ ٹھیک ہے دوستو، تاں ملدے ہیں نیکسٹ ویڈیو دے نال، تب تک کے لیے اللہ حافظ۔